لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 3-ئاينىڭ 8-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئۇكرائىنا ۋەزىيىتى. ئانتونى بلىنكېن جۇڭگو تەرەپ رۇسىيەنى ئاشكارا ئەيىبلىشى كېرەك دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 7-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 3-ئاينىڭ 6-كۈنى مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ رۇسىيەنى ئاشكارا ئەيىبلىشىنى ئۈمىد قىلىمىز. ئۈمىد قىلىمىز بىر تەرەپتىن، بېسىم بىر تەرەپتىن. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 3-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا ئىسىملىك تېلېۋىزىيە CNN-نىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا 141 دۆلەت رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەنلىكىنى ئاشكارا ئەيىبلىدى ھەم ئۇكرائىناغا مەدەت بەردى. بىز جۇڭگونىڭ بىر سادا قايتۇرۇشىنى ئۈمىد قىلىمىز. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق ھېسابلىدى. جۇڭگو تەرەپنىڭ ئاۋازى رۇسىيە-ئۇكرائىنا ئۇرۇشىدا ئىنتايىن مۇھىم. شۇڭا جۇڭگو رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغانلىقىنى ئاشكارا ئەيىبلىشى كېرەك. ياماننى ياردا قىستاپ كېلىش دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش، بۇنىڭ ئۆزى ياماننى ياردا قىستاپ كېلىش دەپ. يەنە بىر خەۋەر. رۇسىيە ئارمىيىسى چېگرا قىستاپ كەلدى. كىيېۋ شەھىرى مۇداپىئە لىنىيەسىدە قۇچاقلاشما جەڭ باشلاندى. ماۋزۇلۇق خەۋەر تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كوچا ئۇرۇشى، قۇچاقلاشما جەڭ، ئۇكرائىنا ئەسكەرلىرى ۋە مۇساپىر شەھەر خەلقى كىيېۋ شەھىرىنىڭ شىمالىدا يۈز بەرگەن شىددەتلىك جەڭنى يۇقىرىقىدەك تەسۋىرلىدى. ئىس-تۈتەك كۆتۈرۈلدى. ئۇرۇش ئوتلىرى كىيېۋ شەھىرىگە كېڭىيىشكە باشلىدى. ئېرپىن دېگەن جايدا ئىككى تەرەپ قۇچاقلاشما جەڭ قىلدى. ئۇكرائىنا پاراشيۇت قىسىملىرى ستاس ئەسكىرى ستاس فرانسىيە ئاگېنتلىقىغا مۇنداق دېدى: ھازىر كوچا ئۇرۇشى قىلىۋاتىمىز. بەزى جايلاردا قۇچاقلاشما جەڭ قىلىۋاتىمىز. ئۇكرائىنا ئۇرۇشى باشلانغىلى 12 كۈن بولدى. ئۇ سۆزلەۋاتقان شۇ چاغدا پىلىموتنىڭ ئاۋازى ئاڭلىنىپ تۇراتتى. ستاس رۇسىيە ئارمىيىسىنىڭ تەھدىتىنى مۇنداق تەسۋىرلىدى: ئادەم سانى كۆپ، 200دىن ئارتۇق، شۇ ئۇرۇش بولۇۋاتقان رايوندىكى گەپ. 50چە برونېۋىك ماشىنا، بىر نەچچە دانە ئۇرۇش ماشىنىسى. بىز ئۇلارنى كۈچىمىزنىڭ بېرىچە توسۇپ قالدۇق. ئەھۋال ئىنتايىن مۇقىمسىز. ئېرپىن، بۇ شەھەر ئۇكرائىنانىڭ سانائەت شەھىرى ئىدى. كىيېۋ شەھىرى مۇداپىئەسىدە ئەڭ ئاخىرقى مۇداپىئە لىنىيەسى بولۇپ ھېسابلىناتتى. رۇسىيەگە بېلارۇسىيەدىن كەلگەن ياردەمچى قوشۇنلار ئالدىنقى سەپتە كىيېۋ شەھىرى ئەتراپىغا يېتىپ كەلدى. بېلارۇسىيە ئارمىيىسى رۇسىيە بىلەن بىللە ئۇكرائىناغا ھۇجۇم قىلىۋاتىدۇ دېگەن گەپ. يەنە بىر خەۋەر، بەش بۇرجەكلىك بىنا ۋاشىنگتوندا رۇسىيە 100% تولۇق ئەسكىرىي قىسىمنى ئىشقا سالدى. ھېچقانداق ئىلگىرىلەش بولمىدى. ياللانما قوشۇن قوبۇل قىلىدىغان بولدى دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 8-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بەش بۇرجەكلىك بىنا بىر نەپەر ئەمەلدار ئۇرۇش توغرىسىدا مۇنداق ئاشكارىلىدى. چېگراغا توپلانغان رۇسىيە ئەسكەرلىرىنىڭ ھەممىسى ئۇكرائىنانىڭ ئىچكى قىسمىغا يېتىپ كەلدى. گەرچە شۇنداق بولسىمۇ، ھېچقانداق ئىلگىرىلەشكە ئېرىشەلمىدى. مۇنداق ئەھۋال ئاستىدا رۇسىيە ئارمىيىسى پۇقرالار رايونىغا قارىتىپ ئوق ئېتىشقا باشلىدى. بۇ چىدىماسلىقنىڭ ئۈچىنچى قېتىم باشلاندىغۇ، ۋەتەنداشلار. كېلە-كەلمەي تۇرۇپلا، 4 كۈن، 2 كۈن ئۆتمەي تۇرۇپ، 26-كۈنى يادرو قوراللىرىنى ئىشلىتىمەن دېدى. ئۇنىڭدىن كېيىن ئۇكرائىنا شەھەر ئەتراپىدىكى يادرو ئېلېكتر ئىستانسىسىنى پارتلاتتى. ئەمدى كېلىپ كىيېۋ شەھىرىگە يېتىپ كەلدى دېدى. ئەنە ئەسكىرىي قىسىملارغا ئۇكرائىنانىڭ كۈچى يەتمەي، تىنچ ئاھالە خەلققە قارىتىپ ئوق چىقاردى. ئوق ئېتىشقا باشلىدى. ھازىرغىچە 12 كۈن بولدى. خاركوف شەھىرى ۋە كىيېۋ شەھىرى ھېلىھەم ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ قولىدا تۇرۇپتۇ. كۆرۈڭ. خاركوفنى بىر قېتىم زەپتى بولدى، قولدىن كەتتى دېگەن ئىدى. لېكىن ھازىر خاركوف شەھىرى، چوڭ شەھىرى ئۇكرائىنانىڭ، يەنى ئوخشاشلا كىيېۋ شەھىرى، ئىككىسى ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ قولىدا تۇرۇپتۇ، دېدى. رۇسىيە ئارمىيەسىنىڭ ئىلگىرىلىشىدىن ئېيتقاندا، ئۆتكەن 24 سائەت ئىچىدە ھېچقانداق ئۆزگىرىش بولمىدى. رۇسىيە ئارمىيەسىنىڭ ئىلگىرىلىشىدىن ئېيتقاندا، ئۇكرائىناغا كىردى، لېكىن ئۆتكەن 24 سائەت ئىچىدە ھېچقانداق ئۆزگىرىش بولمىدى.